وارث سامهون ڪار جي گيريج تي ڪم ڪندڙ 15 ورهين جي نينگر عديل شيخ سان دڪان مالڪ سميت ٽن ڄڻن جي مبينا جنسي زيادتي خلاف کائي پاڙي جي رهواسي نينگر عديل شيخ ميڊيا کي ٻڌايو ته ٻن ڄڻن دڪان جو شٽر بند ڪري مون سان جنسي زيادتي ڪئي ۽ جسم ڏيکاري ڌمڪي ڏني ته ڪنهن سان ڳالهه ڪندين توکي ماري ڇڏينداسين. نينگر انصاف جي اپيل ڪندي ساڻن ڏاڍائي ڪندڙن خلاف سخت قانوني ڪارروائي جي گهر ڪئي آهي. پوتر گهاٽي ۽ سوني لال رات جو چيم سڀني کي چٽ ڏي موتي لڳي ويا ڪن ته پاڻي گاڏي ٿا ٺاهيون. مان ويون ٿا استاد آ اسان ويٺاسين ويٺاسين ٻه وري ٻه دوست گهرائي فون تي ٻيو هڪڙو اسلم ٿيٻو هيو ٻيو نامعلوم انهن کي گهرائي مون کي اتي ئي شٽر بند ڪري مون کي اسلم ٿيٻي پسٽل ڏيکاريو چيائين هاڻ تاري گهر ٻڌائيندي توکي گوليون هڻنداسين ائين ڪنداسين ڊپ ڏنو مون منهنجي ابو کي ٻڌائي.